السلام علیکم سامعین، میں تہاݙا اپݨا میزبان عباس سواگ، تساں ݙیہدے پئے وے عباس سواگ تال ثقافتی رنگ۔ ہک مسیت دے دروازے دے اتے ہک ضعیفہ مائی جیڑھی روز ٻہہ کے پندی ہئی تے لوگ اوکوں اوندی ضعیفی دی وجہ توں پیسے ݙیندے ہن۔ ہک ݙیہاڑے ہک نوجوان نے ہمت کیتی تے ہمت کر کے اوں خاتون کولوں پچھا کہ اماں، ضعیفہ ماں، تیݙا کماوݨ والا کوئی نہیں جو توں بھیک منگدی ہیں؟ تے اوں ماں نے آکھا کہ میݙا گھر والا وفات پا ڳئے، میݙا ہکو پتر ہے تے جیڑھا نوکری دے سلسلے دے وچ ملک توں ٻاہر رہندا ہے۔ اوں حیرانگی دا اظہار کیتا تے اوں اے آکھا کہ بھئی، تیݙا پتر تیکوں پیسے نہیں بھیجیندا؟ اوں آکھیا، بیٹا، ہک دفعہ جیلے ڳیا ہئی تے میکوں پیسے ݙے ڳیا ہئی، تے ہݨ او میݙے واسطے ہر مہینے لفافے بھیجیندے، رنگ برنگے لفافے بھیجیندے۔ او جوان بڑا حیران تھیا۔ اوں آکھیا، اماں، او لفافے کن تے کریندی ہیں؟ تے ماں نے آکھا کہ میݙے پتر دی یاد ہے، یا او میکوں شاید خط لکھدا ہے، میں انہاں کوں دیوار دے نال چنبڑا کھڑیندی ہاں، تے جیلے میکوں پتر دی مونجھ آندی ہے تاں میں ونڄ کے انہاں لفافاں کوں، کاغذاں کوں ݙیہدی ہاں۔ اے بندہ بڑا حیران تھیا۔ ایں آکھیا، اماں، اڄ میں تیݙے نال ڄلداں تے ڄل کے تیݙے پتر دے خط پڑھدے ہیں، ݙیکھو تہاکوں کیا لکھدے۔ اے اوں ٻڈھڑی مائی دے نال ڳیا تے ایں ونڄ کے جیڑھے ویلے ݙٹھا تاں اوں ویلے بھائیو، او 50، 50 ہزار روپے دے 60 ڈرافٹ ہن، ڈی ڈی ہن یا چیک آکھ گھنو، جیڑھے او ہر مہینے اپݨی ٻڈھڑی ماں دو پٹھیندا ہا۔ تے او ݙیکھ کے حیران رہ ڳیا، اوں ماں کوں، اوں ٻڈھڑی ماں کوں، اوں پنݨی کوں، اوں ٻال نے سمجھایا کہ اماں، تیݙا پتر تاں بڑا لائق ہے، تیکݨ ہر مہینے اتنے پیسے بھیجیندے۔ اچھا، ماں بڑی حیران تھئی۔ اوں آکھیا، اچھا، ایندا مطلب اے ہے کہ میݙے کول اتنے پیسے ہووݨ دے باوجود میں بھیک منگدی ودی ہاں، میں پندی ودی ہاں۔ یعنی اوں عورت کوں اے وی پتہ کونا ہئی، کم علمی دی وجہ توں، کہ دولت میݙے گھر اچ پئی ہے تے میں ٻاہروں روڈ دے اتے منگدی ودی ہاں۔ ایہو حال اڄ کل سارے مسلماناں دا ہے کہ قرآن جئی محکم، سچی، لاریب کتاب ساݙے گھر اچ موجود ہے۔ اساں کوں کوئی پتہ نہیں اوندی اہمیت دا۔ اساں صرف اوکوں چمݨ واسطے رکھا ہوئے، اوندی صرف زیارت کرݨ واسطے رکھا ہوئے۔ اساں اوندے تے نہ اوکوں کݙیں پڑھے، نہ کݙیں اوکوں سمجھݨ دی کوشش کیتی ہے، اور نہ ہی اساں اوندے کول کوئی سبق حاصل کیتا ہے۔ ساݙی مثال اوں ٻڈھڑی آلی کار ہے، جیندے کولوں ڈھیر سارے پیسے ہن، گھر اچ موجود ہن، تے او لا علمی دی وجہ توں پندی ہئی۔ ایہو حالات ساݙے معاشرے دا ہے کہ قرآن مجید، قرآن محکم، اللہ دی سچی کتاب ساݙے گھر اچ موجود ہے، اوکوں اساں صرف چمݨ واسطے رکھا ہوئے، اوندی زیارت کرݨ واسطے رکھا ہوئے۔ اساں اوندے کول سکھی کوئی چیز نہیں، اساں اوندے تے عمل نہیں کیتا، اساں کݙاہیں ترجمے و تفسیر نال پڑھݨ دی کوشش ہی نہیں کیتی۔ پچھے اساں ہدایت منگسوں، اوویں پنݨی آلی کار سارا ݙینہہ پنسوں۔ دولت گھر پئی ہے، قرآن مجید گھر پئے، اور ہدایت دے پچھوں دنیا بھڄدی ودی ہے۔ اگر ہدایت حاصل کرݨا چاہندے ہو، کجھ سکھݨا چاہندے ہو، بھاویں ہک آیت پڑھو ڈیلی، ہک رکوع پڑھو، ہک صفحہ پڑھو، اوکوں ترجمے و تفسیر نال پڑھو، پتہ لڳے کہ تہاݙا خدا تہاکوں کیا حکم ݙیندے، کیڑھی شے کرݨ دا حکم ݙیندے، کیڑھی شے توں روکیندا پئے۔ میں یقین نال آہداں، اے میرا ویڈیو پیغام اگر کہیں مسلمان نے ہک دفعہ وی سݨ گھدا اور دل نال سݨ گھدا، ہک بندے نے وی عمل کیتا، میری بخشش واسطے کافی ہے، میری مغفرت واسطے کافی ہے۔ کجھ حاصل کرݨا ہے تاں اللہ دی قرآن وچ گھنو۔ امید کرینداں کہ میݙا اے ولاگ، میݙی چھوٹے جیہا ویڈیو پیغام تساں دوستاں کوں ضرور پسند آسی۔